سول سوسائٽي تعلقه قاضي احمد پاران تعلقه اسپتال ۾ ڊاڪٽرن، دوائن ۽ سهولتن جي کوٽ خلاف قاضي احمد ۾ ريلي ڪڍي وئي ۽ سنڌ حڪومت کي اها اپيل ڪئي وئي ته اسان جا مسئلا فوري طور تي حل ڪيا وڃن. انهي حوالي سان پڇون ٿا قاضي احمد مان اسان جي رپورٽر سليم خاصخيلي کان جي سليم. حڪومت سنڌ کان مطالبو ڪيو ته ڊاڪٽرن جي کوٽ پوري ڪئي وڃي، اسپتالن ۾ دوائن جي کوٽ پوري ڪئي وڃي، نه پوري ڪئي وئي ته اسان نيشنل هاء وي بند ڪنداسين، روڊ بلاڪ ڪنداسين. سول سوسائٽي جيڪا پرامن روڊن تي نڪتي آهي بنا ڪنهن فرق جي بنا ڪنهن سياسي پليٽ فارم جي هڪ شهري جي ناتي قاضي احمد شهر ۾ بنيادي سهولتن جي کوٽ خاص ڪري تعلقه هاسپيٽل جيڪا نيشنل هاء وي تي آهي جيڪا تقريبن چئن پنجن ضلعن ۾ جيڪا آهي واحد هاسپيٽل آهي جيڪا نيشنل هاء وي تي آهي روزمره جا جيڪي هتي قاضي احمد جي آس پاس حادثا ٿين ٿا جڏهن ان مريض کي کڻي تعلقه هاسپيٽل کڻي وڃجي ٿو ته اتي سهولتن جي ڪا به جيڪا آهي سهولتون نه آهن سهولتن جي کوٽ آهي اتي ٽراما سينٽر جيڪو گورنمينٽ آف سنڌ ڏنو آهي اتي اهو جيڪو آهي فنڪشنل ته ٿي ويو آهي مگر اتي اهڙي کوٽ آهي شديد مريض اڳ ئي تڙپي ٿو اتي ٽراما سينٽر ۾ پهچڻ ساڻ ئي مريض اڃا وڌيڪ تڙپي ٿو ان جي خلاف هي سول سوسائٽي نڪتي آهي ۽ اسان گورنمينٽ آف سنڌ کي اپيل ٿا ڪيون ته هتي جيڪو آهي قاضي احمد هاسپيٽل تي توجه ڏئي هتي سهولتون مهيا ڪري ڪا عوام کي سهولتون مهيا ڪيون وڃن. سائين هي سول سوسائٽي جي طرفان اڄ جيڪو اسان جو پرامن احتجاج ٿيو آهي ان جو مقصد اهو آهي ته سنڌ حڪومت جي طرفان تعلقه اسپتال قاضي احمد کي اپ گريڊ ڪري rural health centre Qazi Ahmed کي اپ گريڊ ڪري تعلقه اسپتال جو نوٽيفڪيشن ته جاري ڪيو ويو آهي پر بدقسمتي سان اسان کي اهي سهولتون ناهن مليون تعلقه اسپتال کي تعلقي جون جيڪي سهولتون آهن اهي ڏنيون وڃن ڊاڪٽرن جون ڪميون پوريون ڪيون وڃن ميڊيسن پوري ڪئي وڃي ٽراما سينٽر کي بحال ڪيو وڃي ۽ ان کان علاوه تعلقه اسپتال ۾ اندر جيڪي غير قانوني قبضا آهن اهي ختم ڪرايا وڃن اسان جا هي پرامن مطالبا آهن اهي في الفور پورا ڪيا وڃن ٻي صورت ۾ سول سوسائٽي قاضي احمد ڀرپور احتجاج ڪندي. وڏي مهرباني آهي جو الله سائين اسان کي هي جيڪا هاسپيٽل ڏني سول هاسپيٽل ارباب غلام رحيم 50 بيڊن جو اعلان ڪري ويو پنهنجي حڪومت ۾ سي ايم وزير اعليٰ سنڌ هو هن اسپتال سان لائيٽ جي مسئلي ۾ صفائي جي مسئلي ۾ دوائن جي مسئلي ۾ هر لحاظ کان هر جڳهه تي هن ناانصافي پئي ٿئي ۽ اها ناانصافي اسان جمعيت علماء اسلام جي پليٽ فارم تان مان چئي رهيو آهيان مان سٽي جو صدر ٿي ڪري مان هن کي چوان پيو هي دائرو وڌايو ويندو احتجاج جو مهرباني ڪري وزير اعليٰ سنڌ ۽ مراد علي شاهه صاحب ۽ اسان جا آصف زرداري صاحب ۽ جيڪي پيپلز پارٽي گورنمينٽ سنڌ جي آهي انهن کي مان اها پرزور اپيل ڪندس ته مهرباني ڪري هن اسپتال کي سڌاريو وڃي ۽ انشاء الله تعاليٰ جيڪڏهن هن کي نه سڌاريو ويو ته اسان جيڪي مولوي آهيون سڀ روڊ تي نڪرنداسين ۽ نڪري ڪري احتجاج ڪنداسين ۽ احتجاج دا الرحمن الرحيم اسين قاضين جا سول سوسائٽي جا دوست هن پرامن احتجاج ذريعي وزير اعليٰ سنڌ صحت وزير تعليم وزير صحت ۽ سيڪريٽري صحت کان مطالبو ٿا ڪيون ته قاضين اسپتال کي تعلقي جو درجو ڏنو ويو آهي پر ان جي ايس اين اي ڪانه منظور ڪئي وئي آهي اها ايس اين اي منظور ڪري دوائن جي کوٽ پوري ڪئي وڃي هتي جيڪي ڊاڪٽرن جي کوٽ آهي اها پوري ڪئي وڃي. ڪئميرا مين غلام حيدر انڙ سان گڏ سليم خاصخيلي، شهيد بينظير آباد نيوز.